السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ Welcome back my YouTube channel. میرے کوں اپݨے چینل دا ناں ذری بھل ویندے، ذری اوکھا ہے تاں۔ جٹ دی کڑی دا welcome تھی ڳیا۔ تے جٹ دی کڑی اڄ میں تیار تھئی بݨی آں، کم کرݨ ویندی پئی آں۔ تے میں آکھیا اڄ ویڈیو وی پاوݨی ہے، ہک ݙینہوار چھوڑ کے ویڈیو پائیندی رہنی آں۔ تے مولا تہاکوں ہمیشہ ہسدا مسکراندا رکھے۔ میݙیاں دعائیں جیڑھیاں نا تہاݙے نال ہن انشاءاللہ۔ اللہ نہ کرے کہیں دے اتے برا وقت آوے، اللہ نہ کرے، لیکن میݙے اتے برا وقت آیا ودے۔ بس تہاکوں ہک شعر سݨوینی آں۔ میرا دل کا درد کس نے دیکھا ہے، میرا دل کا درد کس نے دیکھا ہے۔ یاد آتی ہیں جب گزرے زمانے، یاد آتے ہیں جب گزرے زمانے، تو تنہائی میں بیٹھ کر رو لیتے ہیں، اور تم نے تو ہمیں صرف ہنستے ہوئے دیکھا ہے۔ تے مولا تہاکوں سلامت رکھے، ڈھیر سارے خوشیاں نال نوازے۔ تے میں تہاکوں ہک عرض پہلے وی کیتی ہے کہ ہر ویڈیو وچ میں تہاکوں ایہی ریکویسٹ کرینی ہاں کہ میری ویڈیو کوں واچ کیتا کرو، ثواب دی نیت نال، ٻی نیت نال نہ، ثواب دی نیت نال واچ کیتا کرو۔ مولا تہاکوں ڈھیر سارے خوشیاں نال نوازے۔ میں اتنیاں دعائیں کرینی آں اپݨے ویوریں واسطے، اتنیاں دعائیں کرینی آں تاں جیندی کوئی حد کائنی۔ میݙا ہݨ شعر غلط ہے یا ٹھیک ہے، کمنٹ ہے ݙسیسو کہ میݙا اڄ کل تھوڑا ذہن ایویں خراب تھیا ودے ویورز، گھر دے پریشانیاں ہن پیاں، چھوٹے چھوٹے ٻال ہن، ہر شے ضرورت دی ہے، جیڑھا بندہ پورا نہیں کر سڳدا، ہک کلی عورت کیا کرے۔ تے میں تہاݙے اڳوں ریکویسٹ کرینی ہاں کہ میرا چینل ہک ٻیا وی ہے، بانو لائیو ولاگ، تھوڑا اوندے تے مسئلہ ہے، ڈیڈ تھیا کھڑے چینل میرا، گرو نہیں کریندا پیا، تے میں ایہ چینل توں بݨائے۔ تے ݙیہدے ہیں، اوں چینل کوں چلا کے ݙیہدے ہیں کہ کتنے ݙیہاڑاں دے بعد او ٹھیک تھیندے یا نہیں تھیندا۔ اگر نہیں ٹھیک تھیندا تاں مسلسل میرا سارا ولاگ جیڑھا ہوسی نا، ڈیلی روٹین دے مطابق او اتھائیں ہوسی۔ تے حالی میں صرف 2 منٹ دی ویڈیو پیندی کھڑی ہاں تے اوکوں حالی چیک کریندی کھڑی ہاں، کیونکہ اوندے ویوز بالکل نہیں آندے۔ اوں چینل دا میں ڈسکرپشن وچ لنک سٹ چھوڑیساں۔ تے تساں اوکوں ہی ݙٹھا کرو، ثواب دی نیت نال۔ مولا تہاکوں سلامت رکھے۔ میݙے چھوٹے چھوٹے ٻال ہن، میرا سر دا چھپر کائنی، میرا گھر کائنی، پرائے گھر میں راہندی پئی ہاں۔ تے اللہ پاک کہیں کوں کہیں دا محتاج نہ کرے۔ اساں تاں ایہی دعا منگدے ہیں، اپݨے واسطے وی تے اپݨے دوستیں واسطے وی ایہا دعا منگدے ہیں۔ تے مولا تہاکوں سلامت رکھے، انہیں میرے یتیمے ٻالیں دے صدقے تے تساں میکوں سپورٹ کیتا کرو۔ اللہ تہاکوں دھرے ݙیوے۔ میری ایہا دعا ہوندی ہے۔ تے بس 2 منٹ دی ویڈیو ہوسی، تھی ڳئی ہوسی۔ پچھلے کیمرے نال ویڈیو بݨیندی ٻیٹھی ہاں، کوئی پتہ کائنی کہ ویڈیو 1 منٹ دی تھئی ہے یا 2 منٹ دی تھئی ہے یا 3 دی تھئی ہے۔ تے دنیا اچ نا کوئی وی کہیں دا کائنی، حقیقت ڳالھ ہے۔ بڑی میں رڑیاں پیٹیاں، میں دنیا کوں آکھیے میکوں سپورٹ کرو، میرا کوئی کائنی دنیا تے، صرف اے چینل میں بݨایا اپݨی غربت تاں بݨائی کہ میں اپݨے حق حلال دی جیڑھی کمائی ہے، محنت ہے، میں کما کے اپݨے ٻچیاں کوں کھوا سڳاں تے پال سڳاں۔ تے لیکن بہرحال میں ݙیہدی کھڑی ہاں کہ جیڑھے سپورٹ کریندن اللہ انہاں کوں تاں دھرے ݙیوے، لیکن جیڑھے اگنور کریندن تاں اللہ انہاں کوں وی دھرے ݙے، اساں تاں ایہا دعا کریسوں۔